أشهد لا إله إلا الله أشهد لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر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 . الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى
فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. الله سمع الله لمن حمده. الله أكبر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 . السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم أنت السلام وأنت السلام وأنت السلام حينا وربنا والسلام على كل محمد والسلام تبارك ربنا وتعاليت وعزيزنا وذكرا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. قال الله تعالى في شأن نبيه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين. بسم الله الرحمن الرحيم. ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد عمتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور. إن الذين تولوا منكم يوم التقى الجمعان إنما استزلهم الشيطان ببعض ما كسبوا ولقد عفى الله عنهم إن الله غفور حليم. پھر اس نے اس غم کے بعد تم پر امن نازل فرمایا اور تم میں سے ایک جماعت کو امن کی نیند آنے لگی. ہاں کچھ وہ لوگ بھی تھے کہ انہیں اپنی جانوں کی پڑی ہوئی تھی. وہ اللہ کے ساتھ ناحق جہالت بھری بدگمانیاں کر رہے تھے اور کہتے تھے کیا ہمیں بھی کسی چیز کا اختیار ہے. آپ کہہ دیجئے کہ کام کل کا اللہ کے اختیار میں. یہ لوگ اپنے دلوں میں جو بات چھپائے ہوئے ہیں آپ کو نہیں بتاتے اور کہتے ہیں کہ اگر ہمیں کچھ بھی اختیار ہوتا تو یہاں قتل نہ کیے جاتے. آپ کہہ دیجئے کہ اگر تم اپنے گھروں میں ہوتے پھر بھی جن کی قسمت میں قتل ہونا تھا وہ تو قتل کی طرف چڑھ کھڑے ہوتے. اللہ کو تمہارے سینوں کے اندر کی چیز کا آزمانا اور جو کچھ تمہارے دلوں میں ہے اس کو پاک کرنا تھا. اور اللہ دلوں کے بھید سے آگاہ ہے، جاننے والا ہے. تم میں سے جن لوگوں نے اس دن پیٹھ دکھائی جس دن دونوں جماعتوں کی بٹ بھیڑ ہو رہی تھی، یہ لوگ اپنے پاس کرتوتوں کے باعث شیطان کے پھسلانے میں آ گئے، لیکن یقین جانو کہ اللہ نے انہیں معاف کر دیا. بلا شبہ اللہ بخشنے والا تحمل والا ہے. ఈ ఆయత్లో అల్లాహ్ తబారక వ తఆలా చెప్తున్నారంటే
ఆ యుద్ధాల్లో చాలామంది యుద్ధం చేసి వస్తారు. చాలామంది మునాఫికులు ఉంటారు. వాళ్ళు ఏం చేస్తారంటే వెనుకలు వెళ్ళిపోతారు. మేము కొట్టలేము, మేము యాదో ఒకటి చేసి మాకు ప్రాణం బాగలేదు, మీకు యుద్ధం చేయడానికి మా దగ్గర శక్తి లేదు అని పారిపోయినారు చాలామంది. వాళ్ళు మునాఫికులు, అందరు పోరు. అట్లాగే అల్లాహ్ తబారక వ తఆలా అన్నీ చూసేతోడు. ఎవరు గుండెలు ఏముంది అదన్నీ అల్లాహ్ తబారక వ తఆలాకు తెలుసు. వాళ్ళు ఏం చెప్తున్నారంటే మేము ఈ యుద్ధంలో పాల్గొనలేకుండా మేము చచ్చేవాడిని కాదు, మేము చచ్చిపోయినవారు. ఎవరు? మునాఫికులు. అల్లాహ్ ఏం చెప్తున్నారంటే మీరు ఎట్లనే చచ్చిపోవాలి. అల్లాహ్ తబారక వ తఆలా ఎవరి ఇష్టంలో ఏం చచ్చిపోయింది, ఎవరు చచ్చిపోతారు, బతుకుంటారు. దునియాలో ఉండేది, ఈ ప్రపంచంలోది సైతం కాదు. ఒకరోజు మరణం ఉంది అంటే మాకి మరణం తర్వాత ఇంకో జీవి ఉంది అన్నట్లు అడిగేది ఉంటుంది. అల్లాహ్ తబారక వ తఆలా ఎగ్జామినేషన్ ఇది. మీరు దునియాలో ఏం చేసినారు, ప్రపంచంలో ఏం చేసినారు అని మంచి పని చేస్తే, మంచిగా ఉంటే, నమాజ్ చదివి మంచి పని చేస్తే, వేరే వాళ్ళ కష్టం ఇవ్వకుండా ఉంటే అల్లాహ్ తబారక వ తఆలా మా అందరినీ ఆఖిరతు జన్నత్ ఇస్తాము, స్వర్గం ఇస్తాము. లేదు మా ఇష్టంగా బతికి మా ఇష్టంగా పని చేసుకుంటే అల్లాహ్ తఆలా ఏం చేస్తారు? నరకానికి పంపిస్తాము. అల్లా మాట విని మంచి పనులు చేస్తే స్వర్గానికి, లేకుంటే నరకానికి. ఇవన్నీ యుద్ధాలది ఉంది. ఇది ఆయట్లు ఆ కాలంలో జరగబోయినాయి. ఆ కాలంలో యుద్ధాలు జరిగిపోయినాయి, అయిపోయినాయి. ఈ కాలంలో యుద్ధం లేదు. ఈ కాలం ఇక్కడ మన ఏం చెప్పేది, భారత్లో మీరందరూ కలిసిమెలిసి ఉంటుంది. ఇక్కడ అన్నతమ్ములు మాదిరి ఉంటారు. ఎవరైనా కానీ వాళ్ళు ఇస్లాం మతంలో రాలేకపోని మేము వాళ్ళకి ఏం చెప్పారు, వాళ్ళ ఇష్టం వాళ్ళు చేసుకొని. చాలామంది విగ్రహాన్ని పూజిస్తారు, మేము పోయి ఆపలేదు ఎందుకు చేస్తున్నారని. ఇక్కడ మసీదులో నమాజ్ చేస్తాం, వాళ్ళు ఆపరు ఎందుకు నమాజ్ చేస్తున్నారని. అట్లాగే అజాన్ ఇస్తారు, అజాన్ ఇస్తే కూడా ఎవరు ఆపరు అజాన్ ఇవ్వకూడదు అని. అజాన్ ఎందుకు ఇస్తారు? నమాజ్కి పిలిచేందుకు. అది నమాజ్ టైం అయిపోయింది, అందరు నమాజ్కి రాండి అని పిలుస్తారు. అజాన్లో రాండి, అందరూ కలిసి నమాజ్ చేద్దాం, అల్లా ప్రార్థన చేస్తాం, అల్లాది ముందర నిలబడి అల్లాకి దువా చేద్దాం. ఇవి ఉంటుంది. ఎవరి మీద ఇది ఉండదు. అందుకోసం ఈ కాలంలో ఇప్పుడు మన భారత్, మన ఇండియాలో అందరూ కలిసిమెలిసి ఉంటాం, మంచిగా ఉంటాం. ఒకరు కష్టం ఇవ్వకూడదు, ఒకరు నష్టం చేయకూడదు. ఎవరు అప్పు తీసుకుంటే అప్పు ఇవ్వాలా, తీరునా కానీ ఇవ్వకూడదు, చేసుకొని నష్టం చేయకూడదు. ఇవి అన్ని మతాలు చెప్తారు, కానీ పాటించే వాళ్ళు చాలా తక్కువ ఉంటారు. अल्लाह से दुआ है कि हमें बातों में करने की तौफीक अता फरमाए। सुब्हानल्लाह व बिहम्दिही सुब्हानकल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अन ला इलाहा इल्ला अंता గురుగులు ఎత్తుకుతా ఉండదా? ఉంది. రూపాయలకు పడంటే ₹1 కోసం ఇది ఏతర 1 రూపాయలు